أزول نسوفيسون ونسوفيسون تغولتنا تغولتنون تغولت ميكرو فار أصواتي اللي يسوين جاسكا تجمع تنجاسكا نغالد إتيكتنيون سفرح القرآن لكن تنقيم كرت تغناتين عندها أديلين يسلن وديغني أديليت تغنيت عند تزمرم أتسيولم ستساول فايبر أكنا ديكي مديني مراين ون تفكم ثيكتي ون غافين إيدي دارون لا دغان غاف القديش تربعتنا تربعت نحمل تربعت نحمل تربعت ديما أتنحمل لاجيسكا لاجونا سبورتيف دي كابيني خاص ساعي غولان نكوني ديما فيدال لاجيسكا لكن في تقارن في كل مكان هي الساكنين ادناوي الكثار ديال المزويره كاينين غاف لاجيسكا ادنفدو سوساليه كاينين يديفون الساكنين يدي قارن بلي اسلغماي امعيون الزلفانيين لاجيسكا مس مراد كاروف أكدو سلاماي يعسسن تربعت عند خطاري المزينين دال القبايل عمر حمد أثن سنيان العقد نسن عاود نسنيين العقد نسن أكا غاف توزيع انثل سنين كان غاف 3 سنين هاد القيمه المكون سن سي لا ستابيليتي كنتيدنا نمبر لا جي اس كان دونك هاد القيمه المكون سن اكا 3 سنين هاد قرشن تسربع كاينين لا جي اس كان اكاثيدنا سود منصب الساكنين يدفع دوك وخام لا جي اس كان يفرض تستوي فيسبوك يدفع ويا كاينين ست صويره كاينين يدوالم دونك ماس كاروف اكود ماس حمد القيمه مكونسن اكا غاف توزين ان 3 سنين فوالا وكذا سالينا مزوارون سالي وسين إماث دخبر أكيد خبر الساكنين لاجيسكا الناس بلي الميورارن جديد لاجيسكا أكود ويدار ديالين ديال كاتيجوري وكسار أثنا أزكا أرسعتي لا فيزيت ميديكال أثن والين يم جايين دونك أزكا خدمن لي زيكزامان ميديكو داكينين ذيك تيزوزون دونك هاد الوالين صحانسن اسكي سون ابتا هاد القيمن ديال لا جي اس كا الناخطين وكذا ساليهم ويسين السالي ويس ثلاثة يشود لدغا غير لي زادفيرسير تربعات إلى مزيننا دال القبايل ويد وقبيلنا كتلحون تربعات جي اس كا وكي خصيمن لا جي اس كا لي زادفيرسير خصيمن لا ديريكسيون لا جي اس كا لا دغاشي ملال وكاينين إيسيان كرنت صغار باش خدمن يوث تيفلين الساكنين ديال المسن تيزوزو روحن قلنا لهم من نوفمبر اي مات الولايه تاكرا وديالنا روايه كاينين وديالنا الزمام المكان عند هاد الوالين رجعنا من 11 نيكرند في غارين غاف 10 غاف 11 ولاش شي ديالنا غاف 12 ونوزد شويه في المسن مدينه تصاجه دليل مارشي كاين ودلارا ذي ثقالا يبغى يدير اخبار باللي ودلارا لا مارش دونك خدنا كان السيتين ديالنا زات بونار زات البورطاي برينسيبال بونار من نوفمبر دينا يخدمنا السيتين افيك دي بوندرول فيكرند الغيضنسن وقفلناها نند بلي وقفلناها هكا إذا حكا لاجيس كان زان دورين يميرسي غارهم كان زان لي جون باش الرمي ديال دموع نساعد سورة إذا روح السيادة نهضر مي وي جنرال نسفهمها نندك تسميلو دارشي ملال بزاف تسميلوط تدير الانسان نقول الناس خاطر نقول عندها ولا الصواب انا نقيميز ترى ما ثلم الصواب نقول ما يوسد كبواس في الحمد الصواب انا نقيميز مي بور لو مومون نسوالي الصواب اكن نغني نسوالي نمخالف ديال راي
نهضر كرا بوالنا كاين سلقدار يعني ما كان فيسبوك كركني ديالي فلانا سمانا غادي قجات سمانا غادي دونك نبوي دوال نفرق بلا اغفل يعني يا با بروبليم ترى الخلافة تيتسيدي دير مثلا خاص لا جي اس كا مي إلا قد نقيم سلو ريسبي بويغرانا وكاين سي تري امبورطون هذه خيمة كا إيه ساكنين ودلالة لا مارشنين ودلالة لا مارش دونك الساعة 7 تمزوروث يبان يدنك بيرسونيلمون ولا وخوانا راه ويد ديال زان ويد ديال انتيغارين إلى مارشا كينيا في السنة هاد يلي وسعنا راه التسريح باش نخدم لا مارشا كينيا دونك خيما كان خدمن ان سيتين دينا نسمي يسالن غاف لا جي اس كا في كذا دراوين غاف لا ريزيدونس لا جي اس كا مثلا ينظفن يستزدقن سوا استزدق يظلي باش كني وراني مرة دون اس 27 غوش تاكينين هدفن لا ريزيدونس كينين لا ريزيدونس كينين تضرم لوتيل بارتيكولي لا جي اس كا لان سوا خلال 27 خامين شحال الى ريستورون الى تصلح حوايج لا تسوينات سبورتيف باش نخدم لا ميسكولاسيون ايتترا دونك لا ريزيدونس سزلين تغلي ديو تبانيتي مقارن تبانيت بن عرب نساتي كلفن استمسال تاكيني فوالا دويكينين إذا سالن بالك كان هذا نكمل زوين يعني الدومين سبورتيف أسالي كينين نغلو ديمونتي كينين تخدم لا جي اس كان خدمتي ديال على كل حال عندنا يسين ووالن ليت aucun contact n'a été en clair avec le joueur, c'est clair et net كتبنا لا جي اس كا معنا لا ينوضمي سي تنسيستي هناك إلا دونات إلا مكيسقارن الكونتاكت لاجوينس يديوكدن يناس نو هضرات مسال اكيهم باش يزيدو ركروتين المخرجين جي اس كان هناك اوكان كونتاكت دونك فوالا نمشي نسدو نتلوفا ما يسوليون الناس صباح الخير ديوها ستان كونتاكتي معاه وداني إيزان دوين يوتن دوين يتسوتن هكا قارن يمزورا نفكي سالن لا جي اس كان الأخبار كيستحزنن بدا سميتي الحقيقة باش كان هذا دينيني يبضع فوربين باباس سامي درس اسلوي الكلوب اماتور الكلوب سبورتيف اماتور جي اس كا اكو كريم يدرس لونطارينور ديالنا دي لا جي اس كا يبلع فور بي باباس تاع احمر بين وسني ديفكار بين الصبارين وثني اكو توشو تنسن اكلمات لا ذا يدير من داكينين لا جي اس كا souffre d'une envie de condoléance عندها يسنتنا يسمي يدرس يقول كان يدرس توشو تنسن بلي اثناء ثمان سن دي لو دو يكين سن ديفكار بين الصبار هادي لي بابا سنين نضل يضلي باش لحد ذي تدات الناس بويحيى ذي غيوان ولا نسد ربي انوال ربي ديفكار بين الصبار اي مولانسن وكي يسالن يولي حوشا ليسونسيال لا جي اس كا تورا ما تبغام هذا تسولم زمر ما تبدو هذا تسولم en attendant l'actualité ذاكين ذي تمورتنا ذي تمورت الجزائر ذي تمورت القبائل تمزوروت يفضل الساكنين الاخبار كاينين عساليه كاينين تيقارن باللي تموت الجزائر ادي لي دكس ريفيروندوم sur la révision constitutionnelle السومزون نوفمبر يدسدون راديلين دونك فيكسي دا سوي تيلودا اللي سوفان الكوميكي كاينين تسوي
la présidente de la République, il dit souvent, il dit, il y aura un référendum constitutionnel le 1er novembre et des Soudan. Voilà, donc à dire le vote, à dire le vote à la nouvelle constitution révisée encore une fois. Voilà, donc il dans l'immédiat, mais elle بلاش كذا دايرين لي ديبا مالا لي ديبا يزمر حاد ولا دنكونيا فوالا وكاينين إذا يسالن اسونسيال يبغي هذا داوير ما نقلد كوفيد لو كوفيد في تمورت الجزائر يتنرني خاص ينقص نقص لي كا كتسوالي مديت موت الجزائر قال يضلي توسع إننا 698 إيموضان جديدا داين يصاوضون 41 كونيكسيون كاينين مالوروزمون تظهروا لا ديكونيكسيون دي كتطايض أو منين كان ما ديري لا ديكونيكسيون وتروحوا لها قيمة اون كيستيون دو 10 سكوند هذا دوغال تكفى ناس غادي يساوي هنا مالوروزمون زعما كي تنطف تكفى ناس إلا قد عوضوا خاطر وشاعل غير الفايبر سيكيني هذه الشعلة تعوضوا عوضوا هكا دابا ساعي تعوضوا لا سلامة كتعوضوا سيول باش كي تنطف فيديو اوكي نعاودو وشاعل غير الفايبر سيكيني دونك الشعلة عوضت دقيقة كي نساعدين اون فيديو باسكو فيني غير تسولو اون فيديو هكا ثورة دونك معليش دقيقة تراجعو غادي يفتح الفايبر راجل دقيقة كيني ما يفتح الفايبر يتعطي لي ثما كاينين الميكرو كاينين سان بوز بروبليم مي الله غالب هذا كي الماتيريال on essaie de faire avec النزمار كان دقيقة با بروبليم ابار صافا جوي في الاول لا صافا كروي صافا لو فايبر يفتح زمرضة تعاود اسيول عاود اسيول فوالا عاود اسيول فوالا عاود السيولة كي تنطف فوالا دونك تكفى ناس ديال كندا غادي يعاود غادي السيول بابا بدا دي فاسي كاينين فوالا تورا كاكي تفاكي تكفى ناس لا سلامك امشي تسيلي زول دموع سعيد لا سلامك صافا ولا صافا يشتي صافا كل ورا صافا مشيتي لمدينة كندا صافا vous allez bien لا صافا دموع سعيد سمارش لا ثنا وقرويكي سا كومونس افتح نتبورا با طري بيان با تيسدو مربي ان شاء الله قاعد نتلوفا فوالا اديو ارسل ثمورت ان شاء الله اميك صافا اش راك دينا الساكنة اش راك دينا الساعة ولا 15 ليبيري شويه لي جوار وي اميك هذا قبيل صرومي الناس هذا كاين قبيلي صح هذا قبيلي بيان سور هذا ولي الى قلت دغلغا باش قارص قبيل دغلغا ولا اماش امتي توليض تالوف امتي تتوليض لا ولا انت يعجبني الحال والله لا يعجبني الحال باسكو ساعة الوقت ورينا اني لاقال بري ورينا ودي ديفكان زياده سمس ان بلوس زياده ورينا ودي ديفكان راه زياده ليبيرال سي تو ورينا خاطر ثورا ويا با كومبيتيسيون ولاش لا فنارا كاين ولا كاين إلها شغل لا شغل دموع ساعة
ديروا مزينه ça veut dire الناس فوالا يعني سيدي ندوي مشطح شويه سيف لا شونس سيف كنا اون شونس وي نورمالمون في ناس تثرى داير فرولا سعد الوقت وسنة ورد ابلع شاكي ياخذ مخصار مي سا في ريفليشير كوم ميم لا ديريكسيون ولن اش قرا نستعرف ما غير الصح لان يعقل كان يقلقل سيدي ندي مشطح ديالي جوناكي انا بوند ان بو بارتو بوند كل يوم ندي في بوين ياكل ولا يلها رايك لا يلها رايك سي بون خاطر وكي ثورا ما ملي جواركي ولا لي بيرد مقرون ثورا وكي مقرون هاد سري جون اي بي اسف كنا اون شونس هذا هو يعني مزمن ابسوليومون خاطر برونيكي هذه بيريود هاد كذا يعني مزمن سيرتو كون تي جون وي مي ماثي موردا كنت مش قارنا اسدقير كان ما لا دقير كان لا دقير كان بور لا روتريت تقارن اسكو الا كان جوار يروح يغاضك شويه ناض يقيم والو وخاطر كاينين مرتفع تسلم كي باش طاح لينا لا ريزيرف والله سيدي فات je suis contre personne mais مرتفع اد فانو شنو كل مش طاح لي كل الى جيسكا الدالين ويل كذا مسؤول هذا من يرنا دوله مكنس باش هذا نخلص باش هذا دربح عرمس سي امبورطون خاطر ما دير روحي وين ديجا مقور ديجا الى في سي بروف اما الوغ هذا كان غروميش مي وكيد هذه باش ديو غروميش هذه حرف مش قارن استقبالي هذه حرف الدواء مكانيش يرنا هذه سعيس سي امبورطون ابسوليومون سي تري امبورطون لا عندنا هو يغضنا لكن سانسيرمون سي لا لوا دو فوت فوالا كيف في il faut donner la chance aux jeunes تكرون sur l'expérience sur les مزمرين خذت فكرة مزمرين sur les سم انا تسوا خلصن بيا سي بون يعني كذا يعني دوت باش تستني الله يجازيك لو تموت سي لي كولور يعني سي با كو شوي كونتر بيرسون شوي با كونتر ناشون مي مرتفع كيني خاطر قرناش القبايلات افلاح وين يخدم لا شريك زعما امشي كاع خاطر ابسوليومون دابا شكينا غادي نتكر زران شي سوا جيسكا الوغ يمون دوني دو لا سوج سلد كاين مزمرن جيسبر دا ريوسي ان شاء الله كيف الدنيا ان شاء الله سي سكون سوات فوالا ماذا شادين نضرب تربو الا كتخمض نهضر شطاح نقلب انا خمنا امتي ميتينغ ساكي نظر ماش تقرا ودلاره خاطي كيسني على اكلو هذا ربي تخرتا يشوال خاطر الكودري فغي ولاش بور لانستون يا با دو كومبيتيسيون لا جي اس 4 تنقول كانيس كل قراكم كاننا كلهم كانيس تخرتا ادخل من يركازن ازكا الى الحساب بور لانستون ولاش شيفان نخطي ابسوليومون كلشي يحبس الحقيقه يا با دو كومبيتيسيون يا وي ما تيلوفاني تيقينا ظنينا تيلوفاني ونحوايج هذا اون با بزوان دو سا سورتو نكوني سموت القبائل اون با بزوان دو تو سا اون با بزوان دو d'avoir des problèmes entre frères entre الناس لا ما نزمريك ويجي انا نقبل رايكي باسكو سي با المومون لو موند اونتيير il y a جونو ميم ذاكي ثروي امريكان ثروي بارتو ثروي نكون واش تخور داش يرانا بصح ولا قال مريت على كاع نقي دم واسع تقرا دم واحد دم واسع ما نسى اقوى الدم واحد تكفى ناس قوان باين تقرا باين دم واسع دم واسع الا والله نركز هذه انت اللي بيجري دم واسع دم ما دم واسع انت بتجي والله نركز الدم واسع لا تاكي
اتخر لي خور باش اتخر إذ قد نظام مش قارن تداين وكلهم زمير هذاكي الاتخاذ كوني نبغى كان ولا جيسكا عليه او سومي كي نبغى نكون يعني شنو غلط دواء العالي سبعي هكا دمو ما ادري ما ولا عليه صافي دير طايق تاطر راهي واش خاطر ما باس انه فاض بروبليم والله ياك كي استفا خدي انا اصلا راسي غدا ما ساي ميرسي سي ان بليزير مي كاين السلام مي كاين والو ميرسي داكور انا تحضر في منول هذيك تنوض داك ما تفاض نسالو ان شاء الله تنميرتيك من الله سلامك صح ميرسي تاك فرينا انت ما تحضر في منول il faut faire attention la farce il faut profiter il faut être en bonne santé il faut تقصى نص الشطاح سي تو عندنا دوك هذا باللوط لا داك الاخاك تاع النظام لا داك فامي دي باساجي إلا قال يفقع إلا قال يحرس المانيش إلا قال هذا هو الكامل شفتو سي باساجي إلا قال أنونس نكون أنا نحمل أنونس كشفي غادي هو ماكي الرفراف اللي كلش نخدمو ولا شي اللي نتصلصل تقصير 4 دروش كتير بس سي با ان بليزير ماشي تاع بليزير ذاك ساعة كلش نتصلصل أنا كنسنى على هو ماكي لا راه كنسنى هذا ما لا ساعة كلش نكونو ساعة الرفراف الجبن خلال يا نتصا لي بلاك تاع الساق تود الوقت لا جوري تاع زعما كيسينا شارلو شنو شارلو لو بلو غران كوميديان اكيد شارلو Inès, une journée sans rire, c'est une journée perdue. يقولوا صار تروح هنا يروح كان خير il faut comprendre la vie il faut la comprendre الدرا الامريكان تروح كندا تروح انا ولا كي هو مو تفرح دارها مو تنتظرها مو تقصير دراك يا حباب مو تخدم راني لها اي با بيان تسكر تونس يعني اتكم كانت كيف غادي عقل كيما ديك اتشني فض لا تقرا ولكن تقرا يدغلا كي داك دغلا كي قبالك الناس هذا يا ويفيك فوت اكل تونس هذا ما ساي وهذا فوت ويفيك يبتدو وبا هذا هذه فاضل ولا راه il faut comprendre la vie quand même il faut la comprendre إلا الصوت قصرات حكوت دونيس لا فارس هكا ما ساي والله راك دونيس لا فارس هذا شو تعرف كاع لقيت ا مومون دوني انا نعطيك ليه انا سو روتور سي ان في انا لي سو روتور تنميتك تكبر هيا خير تنميت حد من ورا شنو تبلع ورا شنو يسوي نقول راكلي تنميت سلامة جولة تلويث تنميت روح دويض تنميتك تكفريناس سي كندا غادي يساول دونك اون فيديو ولا متيد دونك صافي بليزير دايما إما غادي يساول سي لا بون هومور تكفريناس يا توجور دو لا بون هومور يدس donc c'est un plaisir إما غادي يساول on appelle vidéo de l'alien Ahmed Sawel ça appelle vidéo ça aide ça donne un peu une dimension voilà Azoul monsieur بالقاسمي Azoul لا سلامة مسعود ياك مسعود ما ساكي عقلي بيان ساكي طري بيان داير عقلك هنا ايش لاباس دمو صافا الحمد لله يشتي صافا والله الحمد لله لا سونتي بيان الحمد لله فوالا سي ليسونسيال الحمد لله اميك اش راه دايرين الساكنين واش هادني انا ترى لاكتواليتي على كل حال صافا ولا سيمانه كذا لا لاكتواليتي en premier on va passer les condoléances à la famille qui est Sami Sami درس ابسوليومون لازم نذكر ربي صبر فوالا لا فامي بيان ابسوليومون فوالا ابسوليومون بغيت نصبر سي دي شوز قلان فقط ان جور لوطر تصاو داك في العباد دونك فوالا سي لا في سي نورمال nous avons tous peur de nos parents donc voilà فهمت هذه هي absolument donc voilà شنو عندنا في لا ماتش مسيو بالقاسمي لا ماتش ولا ils ont programmé le match pour le 24 finalement c'est annulé
ايه سي انولي ياخذ من كان 60 دينا شويه ومن بعد يشبط ربي روحه. Oui, mais bon, voilà, c'est un non-événement. Voilà, une marche Torah dans les moments actuels. Oui. C'est pour quel but? Sincèrement, parce que là, j'ai ce que la situation qui est là, il y a 3 ans, 4 Oui. ce n'est plus le cas. Ce n'est plus le cas. Je ne vois pas l'utilité d'organiser des marches par rapport à quoi, contre qui, un erreur, je ne sais pas. De toute façon. مسعود ما شاف لا مارش اكيد نسويها. تنيض خلاص ودير. Non, non, juste, c'est un point qu'un devrait oui. Personnellement, je ne vois pas l'utilité. Oui. Après, il y a la déclaration, la conférence de l'Ikhdam. Oui. Il y a Tassi Dehra, Chorwoudis. Absolument. Ouais, j'espère que c'est malheureux de voir que tu te des histoires à quelqu'un te font voir. Oui. Ouais, ça fait mal. Ça fait mal. Il y a un choisi tout l'intérieur de la gestion, un choisi des voilà, des gens. Sincèrement, c'est regrettable. On voit pas la situation à Kenya. On voit qu'il y a quelqu'un qui est allergique, mais il a un problème interne. Voilà, là tout ça. Mais il est توصل وادي الصروان والفرايح ça n'avance à personne فما كاين قارب صراحة زرا sincèrement c'est regrettable en tant que supporter de la GES كاين زرا la GES كاين النزيف وكم كيتو غادورا oui sincèrement ولا قال تديفوالي دي تروك امي قال لنا parce que c'est des trucs graves vraiment c'est des trucs graves on parle des accusations تكشم la justice بعد voilà après c'est خلطة vraiment oui absolument les recrutements puis les libérations كاين داك الشيء توالى ضد السن les recrutements كاين sincèrement je venais personnellement c'est des bons joueurs خدمان il paraît que c'est des bons joueurs كنت تهضرنا كنا تختارنا كل c'est des bons joueurs oui c'est des jeunes ils ont un avenir bon 20 ans 22 ans quand même là j'ai اسكال عندي في l'école احفظ انا خصني شويه ديال تحفظنا هذو ان شاء الله هذو سي دي joueurs complets vraiment oui dans un an 2 ans نتولد ان شاء الله ونيتماركي ونايلين le défenseur ou le milieu avec qui chacun va jouer son rôle. Absolument. Oui. Le départ à un degré moins bas qu'un joueur n'est à la mais la majorité c'est un bon nettoyage, sincèrement. Voilà. Bon, je vois les joueurs qui la vraiment. Voilà. À l'exception d'un joueur peut-être. Sadou. Sadou, oui, oui. Sadou, sincèrement, le quoi ne ouvre pas comment ils vont le convaincre de renouveler son contrat. Après, oui, on y a client. ولاش في Bon, اللاس ماشي متخرج وخدم لنا il a l'âge, vraiment, il a l'âge, à un certain moment, il faut faire un changement, voilà. اخي منادي فهمي ما نسلي عني فوالا Exactement. بالك هذا في الخير عندنا نظام Exactement, il y a les clubs, la Ligue 2, la Ligue 1 engage maintenant à fin dernière, il y a toujours ils sont mauvais les joueurs, vraiment. Mais par rapport à la GSK, ce que demande la GSK, ce qu'on ressent en tant qu'une équipe, c'est pas c'est quelque chose de meilleur, vraiment. Oui, absolument. Car ils auraient pu le garder, mais comme ils ont décidé, qu'est-ce que tu veux, c'est le destin de chaque joueur. Hein. Après, Oui. il y a une fin à tout. Hein. Absolument. Il y a aussi la masse salariale de la GSK. Oui. Il a pensé à la masse salariale. Il y a des joueurs, là, parce que c'est 180 ou 200 millions, alors que il peut faire il peut faire un rendement mieux que vraiment. ومن بعد هذيك شم جالس فهمتي تقارن الحسد دويناتي ولا داسين c'est humain Amar de l'ouvrir a fixé un salaire équivalent entre tout le monde le même salaire.
ذا شو ومن بعد les joueurs qui se distinguent اسنرنون دي بريم تفهمنا par exemple pendant le match où le rendement ici est exceptionnel c'est une fois سرنون salaire نيرنا c'est mieux que تخلص ديون un salaire très élevé alors que توايض ويسانا salaire مزيان الانسان اري يلعب خيريش c'est clair. Voilà. C'est clair. Un jeune de 22 ans, il va faire un rendement qui sort le jeune qui sont 30 ans à 32 ans. Et on ne dit pas qu'ils sont mauvais dans le hajjam, mais il ne peut pas faire le rendement d'un jeune. Il ne peut pas résister, par exemple, à être 120 minutes de terrain. Non, le meilleur système, c'est les primes. يوني يلعب بيان يبوج لي بوت يقرا لي بوت bien le milieu il se distingue pendant le match qu'est-ce une prime qu'est-ce une bonne prime ils vont encourager ils vont travailler meilleur voilà normalement normalement je donne une grille de salaire vraiment parce que les joueurs il faut une grille de salaire t'attends c'est ce que normalement c'est ce qu'il va pas suivre ce qui se passe en Guinée. Il doit avoir un statut particulier. Parce que, premièrement, au sein d'une société nationale, être un statut des joueurs, c'est un prix. Après qu'il y a le système de primes, à l'extérieur, vous avez tant. Quand même des bons résultats à l'extérieur, qui vont motiver le joueur à faire à chaque fois il fait des efforts. Absolument. Et un joueur qui se distingue, ça donne encore une surprime. Voilà comment on encourage les joueurs. Oui, il y a des joueurs quand même qui sortent toujours du lot dans une équipe. Deux, trois joueurs font quand même un rendement plus vraiment. Ou Gadania c'est encouragé. Ouiyad seront poussés dernier à faire un effort pour essayer de l'Ouiyad. Absolument. Système de concurrence. Absolument. Ah, mais là, des stations qui sont les joueurs, قلت 150 مليون 180 وانا غرانا شحال طريفنا لونيفل دانجينيور انت تاع والله وانا قلنا لا باترون الكلوب اللي تاع bien sûr soyons logiques وما شلون ولا مشي بالقاسم التيران ما غادي تولي ماتش الفوتبول ولا عملوا رابط ولا ماتش الفوتبول معليش le cinéma, les niveaux, l'éducation, rien du tout, vraiment, donc on voit rien du tout. À part les comptes à l'année, bon, mais c'est la conjoncture, mais est-ce qu'il y a la qualité sur le terrain, tu vois, il y a tu vois rien. Absolument. Il n'y a rien du tout. Il faut qu'elle réduise la masse salariale, le plus important, une gestion saine, il a pas tiré une masse salariale équilibrée. وميجزم le club les gérer. Il ne peut pas aller au-dessus de ce qu'on ne peut pas. Il ne faut pas payer un joueur ou un absolument. Merci comme ça. Merci beaucoup. Pour la FAF, on attend toujours ça chez téléphone. Mais il n'y a rien. À ma connaissance, il n'y a rien. Voilà. Voilà, c'est une situation critique. On attend un meilleur. Voilà. Ah ouais, mais les clubs, ils sont tous désignés. Ils vont jouer la Ligue des Champions. Ils se préparent. La Coupe de la CAF, ils se préparent. Ils n'ont qu'à se préparer. On كيف فاضل اللعبة هذا في ما نسنعك أنا اللعبة نسيتوها ولاش بالله. On attend. Merci beaucoup. Merci à on a fait plus de 10 minutes. Merci beaucoup. Voilà. Saoud, donc, أصور غرون مثلا ألو أزول لا سلامة. عمين واحد. أزول لا سلامة دام واحد سعيد ما كان عمين واحد. دام واحد سعيد ايه اكسكيوز موا معليش انواع السوالن جعفر لا سلامك يا جعفر الله يسلمك يا عمي موا ندخل مركز ديال اون فيديو على سوالف ديالك et tout oui ça nous fait un plaisir
ben, c'est réciproque, il m'a donné une seule rue, il y a 80 دقيقة نصايرة ben, très bien, si c'est marbé, Inch'Allah, نصايم يدونا ان شاء الله ان شاء الله عمي موا ظل البرنسيب لنا غاف الساعة وي بيان سور بيان سور بيان سور غاف الساعة غير منايا مكلس حاجة منايا أكاكيني منايا والله الكيني والله على الحمد لله mais moi je t'ai appelé déjà une fois ça remonte à quelque temps au match j'ai fait 2 vidéos avec Al-Majid Ibrahim les 2 frères et la dernière fois je n'aime pas trop mais تحسيسها ونتعلم bah très bien فوالا كيف كان الراي واعمل واحد بور وكذا كاين غيستخر نيتو لا الوظيفه كلها نيتو مي سي با نوتر ترافاي لا اون ديريكسيون il شريف من الفوري يوالي يسن طابي برسك 3 ans كاين في لا جي اس كا il aide le Mouloud Ibo c'est le pilier c'est le poids lourd de la GSK oui il a تخيل il سميتها كل سنه l'avocat الكار et ils sont bien entourés الكل ماشي شغلنا واكينين on est là pour supporter la GSK absolument ماشي شغلنا ماشي كاين والله et pourtant استخرنا الصالحين c'est le plus grand gardien vive mort on a ça ils sont séparés avec beaucoup de choses on est toujours là absolument ماشي شغلنا واكيني nous on est là pour les aider pouvoir ماشي شغلنا كل يوم ذي الشغليس absolument. Et c'est pour cela qu'il y a des fois, bon là, je n'ai pas trop appelé à Moussaïd, mais c'est quoi les travail là, Wallah. أنا الغاشي غاف خدمن شريف ملال, il a pris de l'expérience. Oui. Il est très très bien entouré. Personne n'est indispensable à Moussaïd. Personne n'est indispensable. Une star des professionnels, mais une veut GSK. Oui. ولاش بيرسونيتي ميم ابونا بان كان مسركي تجو على بورتون يروح ان سيغتان مومون بون يسعى شغاليتو مي القيم نبد نبض الشامبيون نبض ليبول نبض بيرسون ايت انديسبونسابل انا نشوف غادي نعم بيرسون ايت انديسبونسابل فوالا مي مو الجغويه بغا تسولن السلمه مليح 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 لي سوبورتور دو لا جي اس كا لي فري سوبورتور ماجد ابراهيم لي دو فخار ختيني دار مليح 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 ابدا الجغويه بغا تسول نعم مي مو حقا غنطفر كوم دابيتود ميرسي بوكو هذا جايد لهنا محسن روح دويض جعفر ميرسي صحيت على خير دونك جعفر هذا تسمكتي باللي كان لو طرونت هذا اللي مجموع لي ممبر يبغى كراي اون اسوسياسيون ديال بارين ديال سان دوني ديال القهوه لي دو فرير ايديزكان ديال سان دوني دونك تزمر ما تروح تعزوم ودا ديكيم ديتم لي تاكين الو الزول الدموع الزول السلامة عبد النور واقيلا ياك عبد النور سوا صافا الدموع صافا يشتي صافا الله صافا الدموع سوا في الاول اخلاق مولو وكاين توجور مي تمديري دقيقه كنسال با لا سلامة نوان سي افيك بليزير الوجه تلويت كاين كدموع الوجه فيت با ولا كي ولفا كون تسوالي مرام كل ساقلي صح من كل سيدو ما كدير سوا الدموع سوا يبان كارزن وكل بلا لا جدي سبتين في اللاك يا افتدويت كليا با صح ميرسي فريمون عطاك صحه با صافي بليزير وين كي تصغي ما يدون داكيني وي سيدي تيجي وزو فوالا وي سي ليسونسيال عطاك صحه تصطص بلا سلامة كاينه غير شنو بيضاء ديني السكيني فين دي ضرب يلا تفهم سوا هكذا يلا جورنا في جوار يروحوا وذول كلي نايدين كذا كيف دينا وقتاش ندي زوارا يعني كاين كذا يعجبني مليح نخدم اللي يعجبني وي
خاطر قدام واحد يدير الحاجه اجبر مثل ما سمود ثم تنقرن تسيق سمود ديال حاجه تنقرن ستر حاجه اخرى ديال واحد دموع ستر حاجه ديال روح يسالم كاين يسكي نهار دموع وي وي اخي على قصاره باش تصمد 200 مليون انت ولا شاك ديمود صافي دير روحك خير انت شو دير كاجي اسكوزاش يبغي يطفي التيتر ما يبغي يطفي بغينا ثاني واش شو بغي وي وقال لك بابا كتسولو كيملا انا يا راي راه وانا يا راي راه وانا يا راه كا انا فادي روح بس ندير مزيان خير ونسن ابسوليومون ولكن الدموع عقلها نفع الشطايط ولكن الماتش قبلي الباير اخي الباير شحال سالي جوار واش توسلنا له سواء ثلاث مرات توسلنا ياك ديجا الباير سواء استبدل الدموع سواء رويس ولا وثني الباير ولا وسيتفن ولا ما يتخرج كلمه ولا لي زونسيان جوار داينا سكتا زرا شو خدمن الباير كيف الدموع ويض زياده ويض زياده يعطيك الصحة يعطيك الصحة لا يمكن كيما ولا لي زونسيان جوار داخلني زرا شو خدم زرا شو تساوي وين هذا وين داخلني زرا بلا اللي يخدم خير بقى لك المسار اخترعوا انا اكيد ولا الباير اللي جوارني توسلنا انا غاط الدموع بارابور باريس سان جيرمان شحال لا ديفيرونس شحال لا ديفيرونس باريس سان جيرمان شحال تصرف في ليكيب ديال انا فاهم كونت ولاش يولي طول ساعه راه ابسوليومون وي الباير ملي ما وزنوا بالوات تفن ولا كيلعبنا بالون وي ماشي اللي يسمعوني ماشي اللي يسمعوا واش لاعب الناس وين هاني سوا ديسيبليني وخديم ابسوليومون لو روندمون ما يكون جي اس كا ما جي اس كا ما ولاك لي زونسيان جوار هذا ان شاء الله اتعلم من الباير لا بغيني ان شاء الله هذا فوالا خصنا بايك لا بون سونطوناج خص كي دينا وين ثاني هاد السلام والكليه تتكمل ما داين ما لعبوا ديالي يا جبريل هضروا دينا وي الله يعطي الصحه الا كاع شحال كتعرف عندي سالا الساكي الا خلي بيرون غادي ندير لي ولا غادي تربح المليحه الساكي ولا البريزيدون يسان كان دينا ثاني لي بيرون سي كتعرف عندي سالا الساكي اثنين مسكين اثنين مثلا ولاد الملاحه النهد اثناء زنقرا بلا ما كيدير دي مانيبيولاسيون مي هو البريزيدون امتياز ندير كالي بيرون كتعرف عندي سالا الساكي سانتي لي بيرون هناك الناس اللي بغانا ديس ما بين مثلا الكابيتال غادي يفتح الناس نكدخرا الناس نكدخرا ويعطيك الصحة يعطيك الصحة يعطيك الصحة ولكن ناخذ مع الخير ونكون هذا كون تتعلم القضية يبقى على خير لا دمع هو تعقب كل إذا خدنا قارتي إذا هو تعقب من دمع الواحد واش من السر وخدمنا راه فوالا تما لو ما ظهر الشعب المرزقان لينا ماشي كان يهضروا في الناس نادينا ثاني الدولة كامل تهضر في الناس كان خطأ يا سيون الشيء أمن كونيتور أنا ويا بوت باي بالك سوا زادوريس زديق زادوريس سوا بالون يزديق بالون كلشي يزديق صافي شنو زعما الدنيا كل زات نورمالمون كل ولاد يخدمكم كاين راك خليهم شاكان سون ميتي ابسوليومون تاكي ان شاء الله تخدم ماشي كيخدم الملاحه كيزيد دينا عيبود دايروا كل بيلون يسهل كلشي يسهل اي نون باسكو اتاسيون يفهمنا راه ويفهمنا هذا الشيء l'ouverture du capital l'ouverture du capital باش هذا ديالها إلا خلا سوسيتي تسعى كل لي بيلون tous les bilans. Bien sûr. On va les bilans ni comptables, là, divine, شحال les actifs, le passif, دائما وديرنيا attirer l'évaluation, le patrimoine. داش يتسعى le patrimoine, l'évaluation ينس شحال يسوى. Voilà. ولكن تربح الياسما انا اخذت بغيت لونتربريز وكلها كثيره هذا الكثيره تفهم دوك اللي ديت تنسنا شاك تيبدا تدير لو سي سان قالت تاع ساكن كي خاطر يا واش لي بيان سي لو ميم كان ساكي هيك دار بون دموا هاي الوضع الساكي ماشي كي يدير خلخل لا دموا وقال لك يخدم الشغل كي سمحي على كل حال اذا خلخمنا كلا حنا خمنا ثاني اورغانيزنا رحنا هذه حوسنا في الصدق اللي ما يفتح الصدق جديد ما حمل نجي اسكر الصح ما شاف واش كي دار لك يخدم مكان دار لك يخدم مكان ولا وانت انا
فينو تاعنا لي سيبورتور تاعنا ماشي انا نخدم نزل ماشي عبد النور تنمية ماشي عبد النور ماشي الوقت فوالا تنمية خاطر تبدا كي قال الشيء نهاية وين كي ماشي الوقت السوجي لا فوالا معليش قدامه عندك كاربي الخير قدامه هكا صح بليزير قال خير صح قدامه صح فوالا عبد النور يدي بونا واليس أصوات ظهورون ما تفهم لديكي مقلق الوقت ساعات داي يروح كنسيسي تصاني ونا تاغشت الوقت ساعات داي يروح ما تفهم لديكي مقلق السريد باش كان نسوي تسجيلين غاف الكوفيد دونك الكوفيد ينرنا داكينين ديسمور في الجزائر ودي تيزوزو يبان دا الساكنين على حساب الأجيوان الجزائرية وان كتبين داكينين الولايات يتوتوشين مليح جارير اللي هو الساكنين الولايات تيزوزو بانت تكون كان وسط ثلاثة عنابة 75 الجزائر ثمنها 53 تيزوزو 35 جارير اللي هو لي كان نوفو كان إديلان ودونك من بعد كانت بومردة 26 المسيلة 23 وهران 21 أكاد شواليم ذي الديكونت أكيد كان الجزائر وان الجزائرية وان الجزائرية الأولى تسقى نستعرف دونك نساتي ديف كان لو ديكونت أكينيا ضايمي نهدر غاف الكوفيد إلا يونو نزور ينحمل سواطاس وكيني ذا بلاعيد مشخان نا بلاعيد تاقراولا يفقد ووال السكينين بلين يطفت وطانا كينين نسمينياس حلو السنة عشرين يبلاعيد تاقراولا يتسوالي ما كذا كينين دونك نسمينياس حلو السنة عشرين وديوغال غير الخميس ديالنا فوالا نودي السؤال ديالنا ادوغالا نكمل الو تسمعي كان علي دقيقه دوغالا غورك داكور فوالا دونك ني غاون بلاعيد تاكراولا يغون الكوفيد كيني ذا شو الساكنين تم ديسبو الساكنين يونا ديراني ان كوميديان يتوسنن دي تمورث وكاين عبد النور الجاوي يتورد طاس لي سيري لي فيلم السنم تاع عبد النور الجاوي كومام يناد بلي يهضر بالعيد ويناد بلي هذا الحلاينس صافا الحمد لله هادي شفور بيه بالعيد وهادي شفور بيه ويا النظام أنا نبغى علينا دي السوال أم قاعدين لا سلامك زول دموع لا صباح الحمد لله الله يصلح الحمد لله أمك داش لي كومونتير البيض السكية في جوالي كان يروحنا بون لي جوالي يروحنا يعني ذاين مقرايض جا يدينا صحة تسيقان ساعدو إلين ديجا نو قال ما يروح أنت ما يروح إلين دي كيستم كابيتال إلين دينا قال باش دي ذا ميم لي بروبلام يا ميم يقاي شوية كوماسي يخرب الحياة وكان في جواري مرة مابقاش كواساكي بلدي وقتاش غادي يروح ماشي يروحو ديك الشمال ماشي نقالو ماشي نزول بلوس يدينا الصح حس كيما شونسي ديال الجناكينية المهم هذيك لا شونسي لكن يوث حسيبك لا ريكروتمون كاينين في لي كونطرا جيما دابا جوار دو 20 طون الصديق تاع 3 زون ما تاطاس دروس الى قوم ونناتي دواكي الى قوم 5 سنين سي فري نو ترد محمد دابا جوار 3 زون يقول هذه لاني بروشان ديجا شغل هذيك تشوف يلعب ابري ما كلاك ديال كيف ثروي شاك الكونطرا كاينين نروح ابري يولا الصباح فوالا وي دونك نورمالمون جوار كيما دابا جوار دو 20 طون 19 ولا 18 طون خاصهم كونطرا 6 زون 5 او موان 6 زون سوريمون
Après 6 ou 2 mois, il y a après JSK. Même سواتي زيكيباج راه سينا القيمة دايما ديال وان JSK. هذه الناس والجميلة راه غندا روح وتسافر مانيش مليح. فوالا مزيكي مرة شوف زيكي باغ اكزومبل بالحملات يروح JSK قيمة قيميتو بالقايد قيميتو فكنت يروح نسانك دي كونترا 6 ou 5 ans. Après تغير خاص مسؤول تاع لي كونتاكت داير كشمن تاخذ قال لي جوار غاين بيان دي الكلوب غاين بيان دي سيبورتور غاين بيان تسمع خصك داير في كان زواني JSK. وي بصح. ما يروح جوار ما يروح جوار 2 ans كي سني 2 ans à 3 ans après tout راح جوار كي دو 20 ans. ودي تبين انا قافل يزبد في الوايض après التروازيام اني كيف كي فاروا après كي نروحها après راح تقريبا ولا دوا ذا وايض. alors لكن شنو شويه انا غلط ما سيتي بون جوار يعني سيتي انترناسيونال سيتي جون جوار مي فو ميو في تا كونترا نقرح انا 5 ou 6 ans كذا لون تيرم شويه بصح. والله ما الوكي كروح انا فرونشمون ابار عداد يعني يفكت شويه روندمون اللي ندير كنت ساعدني دير هكا روندمون يعني نكره الخارج روح انا لا نويض بالك تفكر روندمون خرنسن باسكو فو با اوبليي ساعدو سميت عدادي الى فيلي ندير لي بياني ولا فارا بالك راني بروجين الى لا برازيل سيدي روندمون خرنس absolument c'est possible. Voilà. Ah oui, bien sûr. Les jeunes, écoute, deux jeunes, c'est des milieux là, c'est des milieux offensifs. Donc, il y a des حوايج هذو كيروح فرونشمون ما يروح يعني تفكرني JSK سنيني يعطي نصيحة تستاهل الخلاص سني ما يروح وتشقاري منا ونتوزارك وراينا فلاس. absolument. Oui. Voilà, de Mohamed. ميرسي بوكو سلام عليكم لنا في الدولة. مرحبا سلامي. ميرسي كايا راح واحد صاحب سلامة. داعلين يبدا ونيس يبدا رئيس أصوات غرون ويذكرون مثبام داوي موال بالك كان دوال غارشان يسلن تمزولوث داوي غف يونو نازور يفضل الأخبار السكينة سيمو حمزيان دونك يتسوالي مكا ذاكينين ذي تصويرا ياكينين سيمو حمزيان دونك يونو نازور يتوسنن دونك يبض الأخبار باللي يبض اللاعب ربين دونك سيمو حمزيان نسان يلولي ميس نتغزوت دي كيليلتن دي الولاية نتيزوزو يفضل الأخبار بلي يبض العفو ربي على حسب التصريح السوسي عند في دنولا يسير تجميلت دونك دغان أنا عزي توجلتيس وانا عزي أكو وذي تحملن رحمة ربي تجعل ربي ذات الجنة رحمة نوسد ربي أنوال ربي ذات رحمة ربي سيمو حمزيان فوالا دسنا فوالا النصر وقيلا يدي سوالا النصر النصر ان انستون ازول نصر لا سلامك ازول دموح ازول كل مستريد ان ديس الميت دول ثاقية باتن مرتيك لا سلامك كم كيستيري تصابا دينا لا بأس دموح الحمد لله لو لوكسمبور مشيتي لي كويس صمد الحال نايح الحال سي صمد الحال صافا تصمودي برحمة ربي على كل حال يا سعد على تصمودي مليح نكوني مازال لحاموكرا مازال انا نيت على كل حال نكوني لا ريجيون هذا واحد جهة بوريف تو سام سي لا اوتور نانيدو العاصمة الحالة ساكن نانيدا رحمة ربي وين تيبغي الاخبار جاينا الى ويتسيلين جاينا بوخفيل وي باللي صمد الحال مليح دايما العز قديسة والعظيمة لا الوعريفة تعتدك رسوشن نانيد العز تصمودي لا عندي وي عفانية نكوني مازال اخلاص الناس اخلاص سلو فونتيلاتور الزفير
Plus la climatisation, oui, c'est منسلك. فوالا كل شيء دا كل شيء دا خمكة صوني الجزائر غادي يشوفوا لا فاكتور عليها. رويح. عاد الناس يسمكن تنا بعد هذوك كليماتيزاسيون ما عرفت كيفاش كيتشاركي واحد السوالف. ايوا البروبليم باش نخلص إلا قد نسوفا يدريمن باش هاد نسوفا يدريمن راح تتخمم لاشين إلا بوست باش هاد السوفا إلا بوست يدريمني كاين كاراني ماني. ما عرفت هذا محلا لنا الحوايج من الخمن فاسيليتين الحوايج في الشعب اخ من بريلافمون اوتوماتيك هذا موح اسمر نخدم تساوي لي الشعب ماشي تورا عندها نروح نخدم مثلا نخلص تريسيتي نخلص سامع نخلص وين الدولة الفوك تاميليوري مانيش طوح تخدم لي بريلافمون اوتوماتيك افيك دي كارت بونكير صغيرة بيت فيه هكا كاينك ندور انا دم وحلاشانات تقعد ربي ناس تنعرف هذا الكمان. On est très en retard et tout ça le e-paiement. Le e-paiement, الخلاص électronique, nous connaissons, on est très en retard. Voilà. مازال صورتين مازال سلي بيي ديشيري مازال يا بوكو شوز وانا طريز روطا جيسبر خدمنا على كل حال لو اللي خدمنا الدومين كي تسيين الصزنا التليفون ولا لي دابني ديستريبيوتور اوتوماتيك لا الحوايج مي دروس مازال اشو وقت سيلندر لي ديكونيكسيون هذا سواء نكوني ثورة نخدم لي ميسيون الحكام هوب تضرون دي كونيكسيون سي لا ميم شوز تروح على لا بوست تخدم لاشين هذا ويض لو تيكينك باش تعدي من بعد ما تعوض باش تخمض اكيد تروح على كونيكسيون ضروري ماشي داير صح والله عرض صح تسوى عندي دريمني خصن لكن ينفوك لي دريمني نرجو تنشيع باش تداوي سي فريمون هكا تيقي ربي غادي يفكر بيه اللي زعما هذا محلا لا كالكو شيف دو سيرفيس يعني بارتو يعني ماشي كامل البوسطة انا غادي نهضر غير البوسطة صونا الغاز صونا يعني عند الحوايج كي الدولة لا بوكو شيف سيرفيس دي ريسبونسابل تاع مستهجاين يتميتو قاعرة يفوك الدولة يفوك كتكسوي كاينة ترقر وارو ثلاثة تاع يفوك رونوفلي لي جون عن الطاقة عن الحماس بغانا نخدم شعبسون بغانا نخدم تمرتنسون il faut changer des habitudes d'abord quelqu'un qui soit là quoi c'est absolument voilà déjà là il est le reste de l'actualité de Mbouyon voilà أشا دينا كينا دامو حسورة مران وليك كيناي يعني اللي جواركي روحنا كوكي لاجياسكا d'un côté d'un محيلها et d'un côté يعني c'est mon avis personnel mais je respecte la direction il y a qu'à surveiller je suis derrière eux mais ما في الحاجة بغيها تديني ما تديني خاطي absolument دا محيلي خمني لها تقارها يفوح مي خدمة تروطع شوية يقول دربي خدمة تروطع شوية والله باسكو تورا نبغي عدادي نقول بانوح عرفتيني ساعدو فوالا يا دي بروبليم يوقع يسنقص الصالير ناس نكوني تيكولا داموح انا نتوالي نكوني اللي خلي مالنا غير انت ودي جوار انت لا ديفوتا دابري تروحون يعني نيغوسينا كنبغان اي على فان كونت لاجياسكا تيدين كان يدي شبان بوريا الوغ جو بريفير كيني ما كان دينا ومثلا علي صورة انا ومثلا إلي كافي كونترا كيدي كونترا تروا زون تاع واحد مسخير وكيني il faut que nous connaissions cibler bien il faut cibler 50 minimum 50 ايوا اش وراكي
قلنا ما تخسرش كاع في لافير هذا بحال كنقارن تخسر براكو مالغري تو يبغى كان ثاني توقف يبغى روح عاود بون كلوب هذه خلص ثاني نخسر فيك اكي هويه اكي تندبر لو كلوب هكا هذا انت ولدي جوار هذا موحا 2 ans ابري ويا بصر نون جهه نظام يبغى بياس شي طوح الحمينس على كارتينس دينا بالي في الكلوب وكارتينس اي فالي با نخدم هكا قدامه باسكو نبغي بانوح خسر فلاش شحال يصور ديال نبغي عدادي خسر فلاش يصور ديال نبغي زغدان يوسا دي فرنسا هذا محيدي تي دون اي طروا انا كان ثاني وما ماش فيه دي طروا اي غير نختار في جواره كيما في صوتي اي غير كوني زعما بوتيتر اسكو ساكي لو سيستيم يعني لا ديريكسيون ديال شي طوح بغانا طفنا كل جوار يعني سنقصنا كل لي ساليرز انت قولك تاع 180,000 يجمع لك يدي صوب 80 مليون هذا يجمع لك يدي سنقص 100 مليون يجمع لك قروي هاك يدي سنقص 5 مليون 10 مليون يجمع لك يدي سنقص 180 مليون استقصر 100 مليون كي قبلها اكيد كي لا فالورينو 180 مليون كنتي تصب في 80 مليون في الشمارة الو انت سام عندها واحد حكيت اني مثل كلوب ذا قبيلي ولا حتى سي بروفيسيونال سي دلارجون عندها واحد اجوار يتخمم ماشي تخمم عندها واحد اجوار يصاب لي يعني دون سا كارير il va faire 10 ans peut-être et 10 ans يقولوا كان يرامس با دلارجون عندها واحد هذه كاين زرار زرار الفرق تشتيق ملايين ورشي طوح alors notre تصميم من دموح واحد باسكو داكي يعني ما تهضر داكي الشامبيون عندها دموح يسعى ان بروجي سبورتيف يعني بلدي هذا ماشي كان جياسكا هذا توالد مولوديا شحال يصور ديني خسر ميم بارتورا ميم با يسعى ان بتي ستاد يعني بور فار دي زونطرينمون كما فوالا 100 مليار في العام على فان كونت يتسعى على ان بتي ستاد اللي جوبان يقول ماشي ميم با اللي سينيور مي تولا تنخدم بروجي تولا خدمنا بروجي نورمالمون بور لاستون عندها واحد لي بروجي غاديماري نوكا في نوفري إزميرا مولوديات ديماري جياس كديماري يعني إزميرا الياس ماس ديماري مولوديات ديماري لي بروجي كيما كنو ديخدم ديماركيت أماكن كون يسعى أماكن يسعى مولوديا اسمها أماكن يسعى مولوديا وكي نحكي ديفان معنا خمن يعني لي سونتر دو فورماسيون وكي ديفان بور لانستون مي لو ريست ديفان لا باسكو سعنا لا وراي فينونسي سعنا لا اكسيتيرا مي سي امبوسيبل مولوديات ديماري وحدس جياس كتشارج لي بروجي كيما ديمارينا بحال هكا في الكلوب ابسوليومون مولوديات ساعه لا ماكيت ولا نكون ساعه لا ماكيت هذا وي مي سو لو تيران مازال توت فوالا ميم مولوديات سو لو تيران مازال هذا موح سو لو تيران مازال سي فري خامنين بون ماكيت يعني لي ستاد هكا كايناك لوتيل نياك على تخاف على كل ستاد سلي كوتي فرداد كورياس لي كوروس هذا حاجه عادي سي بيان يشبح اي ترى يشبح نكون نتمنى دير انت جياسكا ترى يعني ما قال الا واش سنيا وقلنا نقرا خمنا لافونس ترى كايناك ما قال هذه دوله ما كانت سونتر دو فورماسيون لا جياسكا ابسوليومون الخمبان ادوالين اي ترى شراكين عندها واحد نكون نورمالمون الهالي جانا كيناك الهالي جا ابسوليومون على كل نكون شو ترى نسعى على كل حال سعى دراجي مازال دراجي نقول زربا ويرا انا كوكا كيدير نختار صح كيما عدادي فغير لو كان كيقي ابار عدادي بانو يقنع على يلين زهداني يقنع على بشريفه يقنع على ساعدوني قال لي لا بيان سميت الكابيتانا يغادي تنفسو شي طوح الو اسكيفي لاش تاكينك ترى الله هذا نبغيت انديا نبغيتي دي انديا اي لي توصل هنا
يرفد ديما سي لاجياسكا اسنيني ترى كنقرر لاجياسكا ويعطيك الصحة عين السعادة دوك يدنا تنبرتي اسنيني نكوني بون روت بور توا اي بون شونس بور نو ان شاء الله نكوني غنخدم ان جروب عاري نلعب نقرر في البوديوم الوالي تورا ان شاء الله ساو يعطيكم الصحة بقاو على خير. ميرسي بوكو النصر ميرسي متسولو ميرسي النصر دي سولوني لوكسمبور حبيب تدويلت toujours présent يدنا غاسي تنمرتي كي وين دنيا خاص يعني بوزي لا كيستيون سكلين ماكيد ذاكينين تساوي لكن طبشات ينادى في نقارد السنين كونترا دو 5 ans minimum ينادى إما إلا لي جوارني ils ne donnent pas un rendement عالي au bout de 2 ans 3 ans ils ne donnent pas de rendement دي ناس زمرت ليبرين لا جيس كان زمرت ليبرين تربع في ناس avec une indemnisation il a le contrat dès le départ خدمن تحكمنا كان s'il donne pas rendement au bout d'une année 2 années c'est راح تصير عاضة mais au départ il signe sur un contrat à long terme avec la condition qu'il si il n'est pas productif il يحبس le contrat peut-être sans indemnité, parce que tout le monde donc il a fallu. Voilà. Azul, un mot qui dit ça, il est coupé. Voilà, donc, qui كان ينزل هذا الدنيا كاين نتكمل دي سالنا شكني بغير هذا وانتي داوير ساليا كينين دونك نبوي دا في الكوفيد نبوي دا اكويت l'actualité نبوي وني دا في la révision de la constitution grosso modo نبوي دا كويت l'essentiel نبوي ديت on pouvait adam فراغ فراغ نساعدير un enregistrement نعيبود ميلود أفين دينا هكاكي دي لا كونفيرونس دو باريسيرليان تلا اون بارتي ود فيغارا او نسيدنيني تسيد نساعدي هكا شي طوح انفاكي السماعات ليميسيون هكينا ما هو ولدي سي المومون مولاش انا عديت هذا نسرت يعقود ذا شادينا مي اون اتوندون هذا نساعديت un peu de musique, quelqu'un de musique YouTube, hein, c'est pas, voilà, la musique YouTube, et ça dit un peu de musique YouTube avec une attaquine, Majid, زلدم مساعدة حبس l'émission قريب حبس l'émission il faut que يونسوا il faut هكاكي ما تعطل الماكينين كي نمشيو بريجي داريتي l'émission لا ترمك صباح ماجي نو خاطر ماشي العطران 19 ديك شي جا كتسجل الهضره ابرا تسوليها سي تو هذاكي كان ودايما ما تتبع عينات لو ديريكت الى قيمه ما نفكر يوم دي وايض باسكو مولاش نفوكني الهضور ما فوكني نو مي دي فوا الفرا دونك يفوش نو خاطر فهمك خاطر كون دي فوا انا مش كانت تكون تيقاثا سور يوتيوب باقي نتابع ليميسيون كي دونك لو طون تفاضل يوتيوب تعود باش تخمم والله بير تفاضل ديجا اوكيبي الوغ يتيلي وزاره مشهور يتيلي روتار ينكيوزا في التليفون كاينو سي ان روتار دو 10 secondes voilà donc كي قالوا سي بور سا كو لو طون تساوجر فوالا دونك هي دي كذا وكذا سي بور سا كو نو شوف اكيد تسدو هاد حبسها لو فايبر هاد حبسها كلش باش تساعدي لا ديكلاسيون تخدم يضلي عيبود ميلود هي لا كونفيرونس دو باريس فوالا دونك سا با بروندر واحد 14 minutes
Voilà, donc la salam, de toute façon, un petit style, ça va, oui, ça va. Ça va moi سعيد قرا عمل وقت خير دونك طلعت شويه لا فراشور il هيك انا خير نشرا غادي نظن لاكتواليتي كاين الله جيس كانت تاكينيا واش الدنيا ذولا صدر لي جوراكي لي بيرين دونك لو نيزانيات لي بيرين بون فكنا لا شونس لي جون دونك اكسي لي بوزا لا كاستيوني باسكو مش قارن هذه سنين 3 زون ابري لو جواني هذه راه مش كي تضرب باغي تو سا انك ابري بوزا لا كاستيوني اي ابري صافي دير لو جواني ماذاك لا يستني 5 كون ديف كي روندمون جاس كذا عندنا 5 كون كذا دونك كاين مون افي بروبليم كي الكونطرا 3 زون 5 كون سي با ان بروبليم خاطر مش كيريون اتاكشي اذا خدموا دوز سوسيتي اونت خدام كونطرا كيسون ماذاك لا تفضل منك لا سوسيتي ني ميم سي فوق الكونطرا تنوب الكونطرا كيسون دونك وي يمكن يبوني يشبان سي مون افي دونك يا با دو بروبليم après دينا فيرون دونك جو لونس ان ابل لي سيبورتور دو لا جي اس 4 كمان derrière l'équipe et puis il faut pas se tomber dans le piège voilà donc الى قادرين اللي ديار ذايقي لازم يدينا هذا مساعد تعرف لك فوالا هذا الشيء يعطيك الصحة كيفاش ربي هذيك تنام ان شاء الله ان شاء الله ميرسي بوكو يعطيك الصحة كيفاش انا خير او بليزير فوالا دونك ماكي تتسولن ديال بارين تنميتي كماكي فوالا دونك نيغون ساكين تساعد شي طاع الموسيقى ومن بعد نفك avec la déclaration ديال عيب 2011 ندير لا كونفيرونس دو فرانس بالك السلام عندنا نظن نسيات سيدنا وين نسيا وسيا نصاوب كوما من بوتيت نبويد l'enregistrement sonore on n'a pas ramené l'image donc نبويد la bande sonore بوين دينا عيب سيريمير سيات سيدهكير عدد نساعدين شويه الموسيقى خمسة ديالنا ما إلا والد السولن زمان مكمم هذا السولم ما تبغى هذا السولم
هكا شبيت ربي وقيلا انا عديت لا ديكلاراسيون كي يدي يخدم عيبود ميلود السلم ذا شدينا ومن بعد انفكت تدويلت سير يمير الصورم دونك نحبس لو فايبر باش كني السلم عيبود ميلود ذا شو يدينا ذي لا كونفيرونس دو باريس ليا اون بارتي ماشي كلش السلم ليسونسيال بوين يدينا مس عيبود ميلود ذي لا كونفيرونس دو باريس كي دونك السلوك تسيد أذن الصواب غرس سوفيان دارين دقيقة كان qui n'est jamais parti, donc j'ai bien peur que plus on avance, plus ça devient difficile. Sincèrement. Parce que nous n'avons pas encore une fois les infrastructures et les moyens sanitaires pour pouvoir mettre les joueurs à l'abri ou le stade technique ou le stade médical. Justement, pour revenir par exemple dans les villes moyennes, la Tunisie a décidé de reprendre le championnat, mais en une seule ville. Voilà, Tunis. Voilà. On a assuré tous les clubs, oui. Ils sont logés à la même enseigne. Très bien. C'est comme cette histoire de Coupe d'Europe. À Lisbonne. Et voilà, au Portugal. Comme cette histoire. Maintenant, est-ce que tu as une ville qui peut héberger 20 clubs de première division et disposer de d'infrastructures? Tu sais que la seule ville, ou les deux seules villes, c'est Oran et Alger, qui ont des moyens, vous avez des hôteliers, tout ça, qui peuvent héberger toutes ces équipes. Mais à côté, même s'ils ont les hôtels, mais à côté, il n'y a pas d'infrastructure. Et bien sûr, encore Oran, elle est plus touchée que toutes les autres villes d'Alger. Donc, tu n'as pas les moyens. Si tu as les moyens hôteliers, tu n'as pas les moyens infrastructures. À Alger, par exemple, oui, Bolloré, 20 août, tu as le 5 juillet. Et tu ne vas pas mettre toutes ces 20 équipes sont arrivées au 5 juillet. C'est pas possible. Donc voilà, Tunis, ils ont les moyens. Les Tunisiens, ils ont les moyens. Et puis, ils ne sont pas en finale. Les Marocains, autant. Et les Européens, j'en parle pas. Les Européens, c'est pour des intérêts économiques. Ils vivent du football. Ils font rentrer de l'argent. Nous, on dépense l'argent. On ne fait pas rentrer de l'argent. Même si on reprend. Quel est le club qui est rentable aujourd'hui dans notre pays? Personne. Aucun club n'est rentable dans notre pays. Donc, il y a une réunion mercredi entre la Ligue nationale, la Fédération et les présidents du club. On va voir qu'est-ce qu'ils vont décider. La mercredi. L'objet, je crois que c'est cette histoire de reprise, c'est-à-dire la reprise des entraînements des clubs. Parce que l'annonce faite par la GSK a secoué un petit peu le crocodile. C'est pour reprendre, la humanité, elle est pas prête pour assurer sa reprise. Au vu de notre médecin, Dr Tchéchoua, la GSK est prête pour reprendre pas petit groupe de 5, de 6, pour pouvoir reprendre les footings, c'est-à-dire la course pour pouvoir remettre, pour ne pas laisser les joueurs chez eux comme ça, c'est pas 5 mois, c'est beaucoup, 5 mois c'est long. Et je crois même qu'on aura énormément de difficultés pour les remettre dans le bain. Ouais. On a pris acte tout à l'heure avec Kevin de la libération de 6 ou 7 joueurs de GSK. Oui, ça peut paraître beaucoup. Ça peut paraître beaucoup, mais est-ce qu'il vous a dit qu'il y a quand même 10 jeunes du club qui ont été pris en senior. Donc c'est un choix. Parmi les 7 qui libérés, je crois qu'il y a 3 ou 4 qui sont prêts et qui savent. Voilà, donc qu'on pourrait éventuellement récupérer, je pense, sous couvert de M. Absal. Et vous voulez dire que
temps de Saragosse que les dirigeants de l'État, aussi son staff technique, son entraîneur en chef, qui vont aspirer à stabiliser vos statuts. Non, on est dans une situation un peu délicate. Mais par contre, vous avez un jeune qui n'a pas la chance de jouer, qui n'a pas suffisamment les qualités pour pouvoir jouer en senior. Il est préférable, parce que l'entraîneur en chef, M. Jefani, a procédé par 3 places. C'est-à-dire, il a mis numéro 1, numéro 2, numéro 3. Le numéro 1, il est titulaire. Le deuxième, il est susceptible d'être le remplaçant. C'est-à-dire la doublure, ce qu'on appelle communément la doublure. Mais le troisième, il leur a fait le choix. Il leur a dit, voilà, vous êtes à la 3e place. Si vous acceptez de rester, moi je peux vous casser. Mais vous risquez de ne pas jouer. Mais un jeune intelligent, ou là, un entraîneur qui veut du bien à son joueur, il préfère le donner à un club où il pourra être compétitif et éventuellement le récupérer par la suite. C'est ce qui se fait dans tous les pays du monde. Tous les pays du monde. Le Real Madrid a prêté des joueurs, énormément de joueurs qu'il a récupérés par la suite. Ceux qui étaient bons, mais ceux qui n'ont pas donné de bons résultats dans leur club, dans leurs différents clubs, Barcelone, Real Madrid, Paris Saint-Germain. Paris Saint-Germain a récupéré 2 d'autres les joueurs qu'ils ont prêtés. Celui qui a marqué le but la dernière fois, je crois qu'il a été prêté et il a été récupéré. Donc, c'est une stratégie, c'est un autre mode de gestion. J'espère que ça va marcher. Mais entre-temps, il y a eu 10 autres jeunes du CRU, en dehors de ceux qui sont venus d'ailleurs, 10 autres joueurs du CRU qui ont été promus en senior. Vous avez des joueurs acquis, expérimentés, comme Serre, les Ardennes, Adrien, mais bon, c'est un peu trop. Mohamed, c'est un paradoxe. Samuel Senkina, c'est un paradoxe. On nous dit, تسوي لي مغارة السلام من مغارة ولا سلام مال des jeunes et quand ils مغارة qui نروحن on est un club pour les maintenir. Donc maintenant on ne sait plus à quel sens se vouer. Sincèrement, là, ça fait rire, mais nous sommes dans ce contexte parce qu'aujourd'hui, avec cette histoire de réseaux sociaux, tout ce qui est trucs médiatiques et tout ça, nous n'arrivons plus à, on ne sait plus sur quel pied danser. Pourquoi? Parce que أفكار لي جان كنا دابا يكون سلام لي ومن بعد ما يروح لي مغار شو كاع لي جان كاع ولا كوب دافريكس لي جان كاع ني تمثل une équipe un jeune mais par qui Moussla Brara aussi Sénégal lâché tous les grands joueurs du football algérien à travers le monde. Ils sont tous venus de quelque part. Et de quelque part à qui? C'est des petits clubs. C'est des clubs formateurs. باللومي ستخمس مليون كريادور ما تلعب لا لسان دا كريادور اشتي ستشاويات ولا شبحنا سبوس انا نعرف ديسك قالوا بلوكالي سير فرحانين لا c'est Barhani qui a été blessé, il a eu sa chance, il a saisi, il a explosé, et c'est comme ça qu'il faut faire. Il faut donner la chance aux jeunes. Il faut les mettre dans le bac. On a donné des exemples. Moi, personnellement, j'en ai donné des milliers et des milliers d'exemples. Le meilleur libéro d'Algérie, son premier match, il l'a joué en finale de Coupe d'Afrique. Voilà, c'est ça. Un joueur qui ne joue pas à 20 ans, qui ne joue pas à 21 ans. À 23 ans, 24 ans, ce qui coupe 24 ans, il y a plus. Non, il faut raisonner un petit peu, un seul donner faites confiance à ces jeunes-là, on va leur donner la chance, ils vont émerger, et même s'ils ne font pas de résultats, ils vont s'acquérir, ils vont devenir ce qu'ils vont devenir pour pouvoir aspirer à faire une grande équipe. Quand on prépare une équipe de jeunes, c'est pas pour l'année prochaine ou pour 2 ans, c'est pour préparer une équipe qui va tenir pendant 10-15 années, et c'est ce qu'a fait le Jumbo Jet. Je l'ai dit, encore une fois, le Jumbo Jet n'a pas été construit en 80, le Jumbo Jet a été construit en 70.
fait un savant dosage. Bien sûr. On n'est pas fait choix. Bien sûr, bien sûr. C'est vrai que la politique du club, bien sûr, je me rappelle bien en 1986, il fallait pas le faire parce que c'est à on a remis un jeu qui s'appelle mais aujourd'hui, dans la politique actuelle, est-ce va dire que désormais, vous avez arrêté, parce que lorsque je dis, lorsqu'on change la moitié de l'équipe, vous ne pas dire les 3/4 de l'équipe, où est cette stabilité qui est arrachée? Le problème, est-ce que, à partir d'aujourd'hui, puisqu'il est fait que vous avez évoqué, vous avez cité tout à l'heure, il a évoqué que vous avez ramené les jeunes, les internationaux jeunes en puissance, est-ce cela veut dire que vous allez mettre un terme ce que vous avez dénoncé à un moment donné? Vous avez dénoncé le fait qu'on peut ramener une équipe et qu'on a changé par une autre. Annuellement, c'était la même chose. Est-ce qu'aujourd'hui, le dosage, est-ce que vous pensez que le dosage est savant pour pouvoir mener l'équipe dans cette perspective, comme vous l'avez dit, d'aboutir à ce qu'a été le projet? Le problème que tu poses, Rachid, encore une fois, il ne date pas d'hier. Les jeunes d'aujourd'hui, les supporters jeunes d'aujourd'hui, de la classe 2000, ont été habitués à ça. La preuve, ما جابوا والو ما جابوناش لاعبين كبار انت تدخل السجاد 2 ملايين في الشهر ولا ما عرفتش كيفاش واش تاكل تحوس على تولي نعطيهم 80 مليون. On les a habitués à lâcher. Les clubs algériens depuis 90 ils ont été jetés à la rue. C'est la rue qui commande à lâcher. Je ne sais pas si on est la face. Il faut dire les choses comme elles sont. Il faut avoir le courage de dire aux gens, rien à dire comme ça. Les clubs ont été, mais c'est pas l'Algérie, tous les clubs d'Algérie sont jetés à la rue. Des supporters qui viennent sur un terrain de football, en plein entraînement, qui enlèvent un entraîneur. Vous trouvez ça normal? Voilà sur les réseaux sociaux. هذاك ما يسوى والو يديو الشامبيونات بتاع بنعكنون يلعب لا كوب دافريك بتاع تتشيف يلعب نتيك مع بالنيباركي يدي مع وقاسي. Voilà. Pourquoi? Parce que on est habitué à ramener des joueurs par quinzaine. Et ça s'est fait pendant des années. Mais moi, ce qui se fait mal, c'est que personne n'a dénoncé tout ça. Ce n'est qu'aujourd'hui qu'on parle de ça. Et pourquoi aujourd'hui? Toute la question est dans le grand point d'interrogation. Parce que ceux qui étaient à l'intérieur, personne ne connaît jamais. Maintenant qu'ils sont dehors, allons-y le truc, comment tu m'appelles sur quelque chose que toi-même tu pratiques? Qu'est-ce que se passe? Ils ont traîné là-bas aussi. Les joueurs 362, on a 363, les gars, ça fait le disque. Et là, où est-ce que et là, où est-ce que et là, où est-ce que je suis les autres, ce qu'on a, c'est ça qui est ça. Ben, la petite chose. Vous avez clochartisé ce club. Aujourd'hui, n'est aujourd'hui, nous payons les conséquences. La preuve, nous voulons, nous souhaitons changer de stratégie. Opter pour les jeunes, on est attaqué de toutes parts. Ah voilà, ils ont mis la liste de tous les grands clubs ou machin, comme Djapou, chacun sa politique. Si je suis dirigeant, j'ai une mission, j'échoue, je pars. J'échoue dans ma mission, je pars, je me retire où c'est là. Mais il ne faut pas me demander des trucs qui n'ont pas été faits pendant 20, 25 ans, 40 ans. Et aujourd'hui, on te 3 ans, tu me demandes à ce que je te fasse le centre de formation, puis l'hôtel, puis la route, tu veux que tu as mis le million, où tu vas? Où tu vas? Où tu vas? Ça, c'est de la déstabilisation. Elle n'a pas notre mot. Dorénavant,
vous allez voir, nous allons arrêter l'importation. Notre objectif, c'est d'arrêter l'importation et de revenir, comme tu l'avais si bien dit tout à l'heure, à la stratégie du deuxième côté. C'est-à-dire, quand on ramène quelqu'un, c'est quelqu'un qu'on n'a pas ici. Alors, non seulement c'est quelqu'un qu'on n'a pas ici, et quelqu'un de jeune. Et de préférence de la région. Merci. سلام عبود ميلود يفرض ونيس يمينات السلام كي حمد يسوسك عدان ذاكين دي لاجيسكا اميك دي سبورتور تروحون تبدين لي زونترينور ديالو عسي زوار توريد اسينار الشيك وقع اخر يعجبان ايضا دي لاجيسكا يعجب يعني الغبران زمرتني الغبران يعدل لاجيسكا ماشي صفان ويا بلاش صفان سني ولسن باسكو مش تكري لاجيسكا سي بور سا إذا خرج على بريد ندويا حاجة ما سمعت دي لاجيسكا كي نقول كيما ماشي سني وليسي قول كيلوفا سورتو ما يفاد مانيش وحدس أكني إصدارون شي بلادنا خاص يعني شوية quand même il y a نحوس بلي لاجيسكا في السياسات نوض مع اسك ملاكاين نوض مع لي سبورتور اك الملان هذا في هذا في ماسن اي كومبري خصنا ملاكاين شي ملال وهذا الاثنين الى اسعن امكان السن اسس محسن وداوين اول سنين العقل يفو اسير هذه الكونتاكت ديال الكوميونيكاسيون غير مدان باش يكون اصلا اسات كل يوم شيفا كل يوم كيحمل لاجيسا كل يوم كيفا اسواجري كل يوم كيفا ادي رافوسيس معنا والزراعة يولي يخدم دور انارشي غاف ديك المساكين دونك دلوقتي كان سوا ولكن يسالف هكا جاكون دير خلانا اسكا ما يغاربين ادراوين يسالن ودراوين لي كومونتير دويد ارد السوليدا اسكا ما يغاربين ارتفات